خوزی ازی فر ببام زمان آشوری اوه کاک آزاده کرد منه سحکی اوه چاوه فر بوی زمان آشوری تو عزیزی مجید گفت خوزی اجی فر ببام زمان آشوری و زمان آشوری زمانه که زوره سوک و خوشه نوکه وقتی از آشوری تاقم برای من عجب گرتید بید بشه تو چطور من زانی پاقوی خود مشت سر مدان نهلا اوه یعنی دخد لي بلاي سورة بارناش انا مودي انا من سورة جديدة انا بين لابن سورة يعني انا جوش ترى دمي رابط مصوثت هذا لا تاع سورة كلها قري لي امير لا قري لي ازاد هي. بشمي يعني بشمي سورة قري لي امير تدوخون التيلة مارا بيد لايك متمرت سنائلة ان بي اللايب اشوري هي شامز مرياثة ايوان اغازي دمور بكردي خازخ حجر تدويت تو فير زمانه آشوری بی الشيء بخوب گویا خوب ده زمانت آشوری استرانت زمان آشوری سحکی اما آشوریاتاش کردیاتا باشتره نه مانا کردی مناس خد بی برچه چونکی از کردی تاخوم از عربیش تاخوم از آشوری تاخوم از ترکی تاخوم از فارسیش تاخوم از سویدیش تاخوم بیر نکن و دگل انگلیزیش ماشاءالله بس نک من زمان مفضل زمان آشوریه بسيمة لي رابة بسيمة جاتي رابط لي بميت ديذن ميت شو خوش وماشي لي لا هي الأية اللي أصلي برتام الأغني طول أخي جو برتام وزي دخيل لا برتامي والله مجلد المخينة منه يعني هر بين أثنى وكسبخ شارف بس لا تاوي أنا اللي لب عزيز أخونا عزيز بين خيومة تاثن بدابشخ مدابش والله مدابش مل بيقانو خسورت يعني خوفيركا زماني عاشوري جو يا خوب ده قال لك أصلا ما دام اتقلمت تجي اس مجبورم زمانی فیرمم مانا از مجبورم هیچ مجال تدانیه بوچی چونکی اب زمانه من زانید اره والله بس بوچی از زمانی زمانی زانی کردی از گله تو چاو حج زمان آشورید که حساجی حج زمان کردید که نابید ساعتين دبيت حزك هبيد نوكا تل ولاتك يجي بجني عراق ما كان زمان تدانا دبيتو خراب زاني بس يا آشورياتيه جدا اما عزیزی پوشو بشانه و همهی دارین هن همی پیشه هما فیر بن خوفیر کن یعنی یخصانه یزور پیچک بیتا گلک رزو سلاف و از گلک بیا خوشحالم امرو که از گل برای خود از پیتر تروجه کشتی بیا بکنه دابش شیلا